كوب يلا باتنك بشي ديسمبر رأي سند كي كوم سغال بقول سيديا سيديتا كي حيلي آي غورشاك تا لندن كو عدن ايدي ليح دياشن يلا باتن دقيقة دود اوفي نيمو دياردة بان امريكان وحا اي تايرادة اللعب تاي سفر كيدي بقول يسدحاد اي كغدو شي غرون كا هيثرو اي مغالادة لندن اي عرقة دالك انجريس كا يدو حيلي غاسينا كسي جي دي غرون كا جون كندي اي مغالادة نيويوك اي ودن كمريكان كا وحانا دياردة سفر كو هادة تيرادو دماميد لبا بقول كنتن يساقال قف كواسي او يسوغو جيري لحية تمن شقالا يو لبا بقول افرتن يسدح قف او ركابا كواسي او بقول يساقاشن كميد هي اي كسو جيدان ودن كاي دياردة كوة جهنيد اي مرايكان كا بل سيمودة دقيقة دا كدب وحالة واي حرير كي دياردة وحانا قو عايز كار سينتي اي لحيد رادار هذي هو شيدا كو قيب سنا وحانا ساعد كدب ورباهن تقاب صدي ورلي لله او شيغا يا ان دياردة بان امريكان اي هوا دا كوغا شي ميد كميدا شلالكي وقوحو ما اي عالم كحيلي قاسي سومرا وراركي كوباد اي واحدة هوا دا دادك اللو داكتو اي اتباح اي ان دياردة اي كو قرح دي هوا دا مقالة دا لوكربي اي كوفر قلباد اسكوتلان وحانا حقوهي كوباد اي لغا هلي شلكن دياردة هلي اي لغو اوغا دي ان دمان اي دينتين دادكي ركابكا ها شقاليه إيه وليبا كوبية توانقوف أو كنو لا برتي أي كسور دعضي قرح ديارة دانوها ميد آد اوين أيا صوابا إن بربر كيد او كبا هو للوين أو أي دقنايين دادكي بيرالي داها تاسي أو سيكر ديسي خساريه ديماشادا يناو على ها إشل كاسي كنشي مال مكدي بدع دادان وحالا قودة غلاي سيدي لوهيري لها عدا كدن بيسي شلك ديارة دان ما دام أو لحقيجي إن آني أسور دعين علاد كوتي ميد بلسة ديارة داسي اي لكورانتي ويرر قرشيسن او ستو سهلو بيكسدي مدحوينيه مرايكان كاي حليقا سي ريغان ايا وعدكم مراي ان اي عقاب دارن مرسين دونان عيد كستو او لغو هلو ان اي مليكتي شلك لغو سوري دي ديارة دي بان امريكان باري تانا دي هردعا ها اي لسيمي ايا نقون ويا كوا بنان كاينا عيدا كدن بيسي ويرر كي ديارة دان لغو بيكسدي بلسة وحا جيري ان اي لغو تهنسنا ان اي كلغ لهايين falkii ka dhacay hawada Lukerbe waxaana dhinacyadaasi ka mid ahaa Jamhuuriyadda Islaamiga Iran iyo waliba kooxaha hubaysnaa ee reer Falastiin hase yeeshee ma jirin cadeymo loo hayo in Falastiiniyiinta iyo Jamhuuriyadda Iran ay ka dambeeyeen shilkii caanka noqday ee Lukerbe waxaana dareenadii labadaasi kooxood loo qaaday ay ahaayeen qaar ku dhisnaa dhacdooyin horay loo arkay sida afduubyo horay u dhacay iyo weeraro qorsheysan oo laga fuliyay gudaha haa qaarada Yurub Paris aad u dheer oo sanado badan ay wadeen sirdoonka dalalka Mareykanka iyo Ingiriiska ayaa ugu dambeyntii lagu xaqiiqsaday in diyaaradda soo radisteeda ay mas'uul ka tahay dawladda Liibiya ee uu hoggaaminayo Colonel Muammar al-Qaddafi waxana taasi loo cuskaday helitaanka qurub yar oo ka mid ahaa babkiin diyaaradda lagu qarxiyay kaasi oo la sheegay inuu ka yimid dhinaca dalka Liibiya ayaa shee xukuumadii madaxweyne Qaddafi waxay gaashaanka u daruurtay ee dadduudka loo saaray ee ku wajahan soo radista diyaaraddii Pan American. Sidoo kale dawladda Liibiya ayaa diidmo kaga jawaabtay codsi uga yimid dalka Mareykanka kaasi oo ay Washington ku dalbanaysay in loo soo gacangeliyo laba muwaadin oo u dhashay dalka Liibiya kuwaasi oo kale ahaa Amin Khalifa Fahima iyo Cabdibaasid Cali Maxamed Al-Maqrahi labada nin oo la soo shaqeeyay shirkadda diyaaradaha ee Libyan Airline ayaa lagu eedeeyay inay ahaayeen kuwii ka dambeeyay qarixii lala eegtay diyaaraddii ku burburtay hawada Scotland. Si gaar ah Cabdibaasid Al-Maqrih ayaa lagu eedeeyay inuu ahaa basaas la shaqeeya sirdoonka Liibiya iyo weliba inuu ahaa maskaxdii ka dambeysay diyaaraddii la soo riday. Colonel Muammar al-Qaddafi oo xilligaasi Afrika ka doobi jiray ayaa si adag uga hor yimid in dalka reer galbeedka uu gacan geliyo labada muwaadin ee dalkaasi u dhashay. Sanadkii 1992-kii xiisadda diyaaraddan ayaa gaadhay golaha qaramada midoobay iyadoo ururkuna ay soo saareen afar go'aan oo xukuumadda Liibiya lagu soo rogay kuwaasi oo kala ahaa kow in Tripoli ay soo dhiibto labada eedaysane ee loo haysto inay qarxiyeen diyaaradda laba in si cad ay u qirto soo ridista diyaaradda dhimashada badan sababtay saddex in ay Liibiya bixiso magdhowga dadkii ku dhintay iyo weliba khasaarihii soo gaadhay dalka Scotland afar in la iska kaashado la dagaalanka argagixisada caalamiga ah iyadoo golaha uu ku goodiyay in Liibiya la saari doono cunuqabateyn dhanka duulimaadyada ah
دي آنه كسو بحين فلين تأفر تاسي عرماد بلس الدولة الليب هي ايا كاقو سعدكتي إن اي سيدو دو فليسو قضبادي كسو بحي قرامدا ميدوبي تاس او كانت إن لسهارو عنا قباتين لنا عوال بلغا قسو الرغي عنا قباتين تايا حي رادا وها كوي آذو علوس ايا سامين كوي عشي نلوشي دادك الرير ليبيا يدو اي كورنا اوك عداي تيرادا شغال عان تا عيدال كاسي كاچرتي سند كي كون سغال بقول سغاشن يسيدي ديو اهيدا تومنگورا دي كسو ورعكتي مركي لسوري دي ديارادا بان امريكان دولادا ليبيا ايا سيعدو اوقلاتي ان اي ديبتو ايداي سنياشي دل كي دولا شي تاسيو ايكو بدلتي ان لغا قادو عنا قباتين تعالمي اه وحانا لبادا ايداي سنة لو قد بيه دل كا ندرلان هال كاسي او لغو ساري محكمت غرتي دلو فنيي مدل لبا سنة كبادن قوبيا صدن كي بشي جاني وري سند كي لبادي كون يو كودي محكمة دا ايا كودا واغضي حكم كا كمدن بايس دا اه اي لو هايستي رجي كدن بيه قريحي ديارة دمرايكان كا حكم كلا بدن ايدي سنة ايا نقضي ان امين خليفة حرية دي سلو عليو ما دام او وحبا لغو وعيي الكا عبد باسد المقرحي لغو حكومي حبسي آدو دير كدي مركي لغو هلاي ان او دالكا چرمالكا كسو ايبيي بامكي ديارة دا لغو قرحية ايو وليبا ان او ها مسكح دي كدن بيسي ويرركي ديارة دا لغو قيستي وادن كا ايا لو قد بيه مغالة دا غلاسكو اي دالكا اسكودلان هالكاسي او او كو غالي حبسي سنة دا بدن قاتي سيدو كلا الدولة دا ليبيا ايا لغو حكومي اناي بيحيسو لعقنن لبا نبيع تدبا بليان او دولار كام رايكن كاه تاسي او مغنوه دادكي وحيا لدو اي سو قادي سندكي لبادي كون يسدح دي الدولة دا ليبيا ايا او قلعات اناي بيحيسو مغنوه لغو حكومي بالسيا كورنيل معمر القذافي وحا او كواد كايستي ان آنو وحبا كالسعون فالكي ديارة داسي لغو بيكسدي محبوسكي هوشن لوقبتي اي عبد باسد المقرحي ايا حبسيغا كوچيري تان ايا سندكي لبادي كون يساقالكي وحانا او جيالكا كون نحبوتي رفاد آدو بادن كدي مركي او كون عاي كانسار كحينين يها او سامين حون جيركي ساكويا شاي كيسكا ديارة دبان امريكان ايا هيد مدكم ميدا قد يديه وقوعد كاي عالم كاكدعا قرنقيو هوري وحانا اللي آمين سنيا هاينا يسبب او هيد ريديس دي الدولة دي وهو قامين جيري كورنيل معمر القدافي اي ودن كالليبيا وحانا إلا هادا سعوتا راديس دا حوغا هاددكي كلوك تلاها ويرر كان كدعي قدها قارة دا يوروبا